الرحمن الرحیم۔ میزبان مجلس ملک نیاز احمد صاحب، دیگر تمام دوستو، بھراوو، میرے ٻچو، السلام علیکم۔ گزارش ہے، جیڑھا ساݙا گروپ ہے، جیڑھی ساݙی پارٹی ہے، جیڑھی ساݙی سیاست ہے، میں ہݨ محاسبے واسطے حاضر ہاں۔ اساں الحمدللہ سیاست کوں عبادت سمجھ کے کریندے ہیں۔ اگر میرا دشمن وی کݙہیں ساݙے اتے کرپشن دا الزام لاوے، میں ݙیوݨے دار ہوساں۔ اور اڄ وی احتساب کول واسطے پیش ہاں۔ ݙوجھی ڳالھ ہے، میرے قائد، اللہ تعالیٰ ان دی قبر تے کروڑاں رحمتاں کرے، سردار شاکر، او ہک مشن دا نام ہے۔ اساں پاکستان دی خاطر الحمدللہ جانی مالی قربانیاں ݙتن۔ سردار شاکر دا والد سردار محمد صابر، عون حمید دا نانا، او وی شہید تھیا ہئی، جتھوں ساݙے بزرگ جیڑھی وستی چوں اٹھی کے آئے ہن، اتھاں 10,000 مسلمان شہید تھیا ہئی۔ ہک مسلمان ہی ایسا نہ ہئی، ہک شہید دی میت ہی ایسی نہ ہئی جیکوں غسل ݙتا ڳیا ہووے۔ جیں ویلے غسل نہیں ݙتا ڳیا، کفن کیا؟ اوندا جنازہ کتھوں؟ اوندی قبر کتھوں؟ اساں پاکستان دا مل بھرے اور پاکستان دا مل بھرے، ول اتھاں آ کے جو ݙٹھے لوگ غلام ہن، اجارہ داری ہے، کوڑے پرچے، ظلم، حتیٰ کہ تہاݙے بعض لیڈر آہدن مندے کڈھݨ تاں ساݙا ارشا ہے۔ جنہاں دا ارشا ہی مندے کڈھݨ ہووے، اور شریعت دی رو نال جیڑھی ڳالھی ہے، مندا کڈھݨ ہے، اللہ تعالیٰ دی نظر وچ او بندہ ڈھہہ ویندے۔ آؤ، میں احتساب واسطے اپݨے ٻال کوں پیش کرینا۔ اگر اس نے کسے بندے نال بدتمیزی کیتی ہووے، عزت نفس مجروح کیتا ہووے، اوندا احتساب میرے کولوں گھنو، ہکا حساب میرے کولوں گھنو۔ اگر ہر بندے نال انہیں اخلاق ونڈے، اور مسلمان دی پہچان کیا ہے؟ اللہ تعالیٰ پر ایمان لانے کے بعد حسن اخلاق۔ اللہ تعالیٰ پر ایمان لانے کے بعد حسن اخلاق۔ میرا چیلنج ہے، اگر میرے بچے نے کہیں نال بدتمیزی کیتی ہووے، کہیں نال اچا الایا ہووے، اے حاضر ٻیٹھے، میں اوندی سزا گھنساں۔ گزارش اے ہے، اساں the mission کوئی بݨ ونڄݨا نہیں، اور واللہ با خدا MNA، MPA بݨ ونڄݨ میرے کولے واسطے کوئی عزت دی نشانی نہیں۔ عزت دی نشانی ہے اللہ تعالیٰ آخرت وچ ساݙے گناہاں تے پردے پاوے اور آخرت دی عزت ݙیوے۔ او عزت ہے، نہ اتھاں دنیا دی کوئی عزت ہے، نہ ہی کوئی ذلت ہے۔ اساں آخرت واسطے کرینے ہیں اور بالکل الحمدللہ کرپشن فری کرینے ہیں۔ ملک نیاز صاحب پٹواری ہن، اگر اے اخلاقی جرات دا مظاہرہ کرن، پچھلے دور اے پٹواری کتی منتھلی بھتہ ݙیندے ہن، ہݨ کتی ݙیندن، انہیں کولوں حلفاً پچھو چا، انہیں کوں تاں سارے حال دا پتہ ہوسی۔ ساݙا کوئی دوست، کوئی سپورٹر، کوئی کارکن اگر کہیں پٹواری کولوں بھتہ گھندے، اساں ݙیوݨے دار ہیں۔ پچھلے دور اے کوئی پٹواری اے حلف چا ݙیوے وی میں بھتہ نہ ݙینا، میں ݙیوݨے دار ہاں۔ دوستو، ووٹ کسے کوں ݙیو، ووٹ کسے ݙر نال نہ ݙیوائے۔ اگر کوئی بندہ تہاݙے نال کوڑے پرچے کریندے، بلیک میل کریندے، ظلم کریندے، ساݙے دروازے کھلے ہن، ادھ رات کوں سݙیسو، اساں آسوں۔ آزادی نال ݙیو۔ ݙوجھی ڳالھ اے ہے، نواب صاحبان نال ساݙا اتحاد الحمدللہ، الحمدللہ قائم ہے، اور اے فقیر جݙݨ تک جیندا رہسی، نواب زادگان نال ساݙا اتحاد ختم نہ تھیسی۔ اور میں اخلاقی جرات دا مظاہرہ کر کے اے وی آکھ ݙینا کہ نوابزادہ منصور احمد میرا لیڈر ہے، اور انشاءاللہ اللہ دے حکم نال، اللہ دی مدد نال 272 اچ ہی ساݙا گروپ الیکشن لڑسی۔ سردار محمد عباس ڈوگر۔ ایں پھیرے نواب ڈوگر گروپ۔ ایں پھیرے 272 اچ لڑسی، انشاءاللہ ایندے الیکشن اچ 185 تے لڑسی۔ اساں لوگیں دا ہک حلقہ ہے، اساں فقیر لوگ ہیں، سارا پاکستان ساݙا حلقہ ہے۔ انشاءاللہ جتھاں وی لڑوں، اللہ دے حکم نال، اللہ دی مدد نصرت ساݙے نال ہو۔ گروپ ساݙا جیڑھا فیصلہ کریسی اور میرا لیڈر نوابزادہ منصور احمد خان جیڑھا فیصلہ کریسی، او امیدوار ہوسی۔ اے پکی ڳالھ ہے، لڑسوں ضرور۔ ݙوجھی ڳالھ ہے، الحمدللہ اساں حق دی جنگ لڑدے ہیں۔ ساکوں 40 سال تھی ڳئے سیاست ہے۔ اے الحمدللہ 2018 پہلا موقع ہے عون حمید ایم پی اے بݨے۔ ہردے رہ ڳئے، ساݙا وجود قائم رہ ڳیا۔ میدان نہیں چھوڑیا۔ میدان نہیں چھوڑیا۔ اور جیڑھے لوگ، فیصلے اللہ کول ہے، دنیاوی اسباب اساں بݨدے ہاسے، او ساݙی کمر خنجر مریندے ہن، او کتھے ہن؟ جیڑھے لوگ ساݙی کمر اچ خنجر مریندے ہن، او کتھے ہن؟ انہاں دا وجود ہی کائنی۔ سیاسی طور تے اوویں اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے، انہیں دی اولاد کوں سلامت رکھے، اساں دعا ہے۔ میں سیاسی ورکر ہاں، میں سیاسی ڳالھ کریساں۔ میاں عطا قریشی صاحب، اللہ تعالیٰ انہیں دی قبر تے کروڑاں رحمتاں کرے۔ لیڈر ہن۔ ݙساؤ، انہیں دے خاندان دا کوئی بندہ کونسلر ہی نہیں۔ اسے طریقے نال مظفر گڑھ والے قریشی ہن، انہیں اگر ساݙے نال چنڳی نہیں کیتی، کتھے ہن؟ ایویں ہی انشاءاللہ اے ٹھٹھے قریشی دے قریشی ہن۔ سردار شاکر فوت تھئے، کتھاں ہن؟ اور آئندہ تاریخ وچ ناں ہی نہ ہوسی۔ اور میں آہدا ہاں، او لوطا ہن، جیندی قسمت ہرسی، جیندا ستارہ گردش وچ ہوسی، او لوطا اونکوں چمبڑ ویسن اور گھن لاسن۔ اے فقیر دی ڳالھ یاد رکھا، جیندا ستارہ گردش وچ ہار ہے، انشاءاللہ او اوندے نال ہوسن۔ اساݙا گروپ قائم ہے نوابزادے نال، اساں نوابزادے دے نال اتحادی نہیں آہدا، بلکہ میرا لیڈر ہے نوابزادہ منصور۔ اساں انشاءاللہ 272 وچ الیکشن لڑسوں اور اساں ہار جیت جیڑھے آہدے نا بھئی اے عزت ہے، اساں آخرت دی عزت سمجھدے ہیں۔ اساں 40 سال اوں حلقے کوں چپے ودے رہ ڳئے، آؤٹ نہیں تھئے۔ کوئی ڳالھ نہیں، اگر 5، 10 سال ہی نہیں لڳ ویسن، عادی لوگ۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھے۔ دیر تھی ڳئی ہے، میزبان کھاݨے دا انتظام کیتی کھڑے۔ ہݨ اگر ڳالھ لمبی کریساں، اللہ والے سویر دے بکھے ودے۔ لہذا میں پݨیج نہیں چاہندا۔ میزبانیں کوں آکھاں جلدی کرو، جیڑھے شوگر دے مریض ہن، چلو روح۔ السلام علیکم۔